اسلام عليڪم ناظرين پاڪستان بليٽن نيوز ۾ ڀليگار دادو رپورٽ حاڪم مشوري شهيد صحافي جان محمد مهر جي قاتلن جي گرفتاري جي لاء دادو جي قائم ڌڻين سياسي سماجي شهرين سخت گرمي ۾ احتجاجي مظاهرو ڪري سنڌ حڪومت ۽ سکر پوليس خلاف سخت نعريبازي ڪئي. مظاهرين پريس ڪلب صدر صابر علي ڀنڊ، نائب صدر سرور جلال سولنگي، نظام شيخ، رضوان منگي، نديم شاهاڻي، نازش احمد پنور، ادل ميسر، علي گل چنا، گلڻ ڀنڊ، ولي محمد لنڊ، مجيب پنور، راجا ڪوريجو، سماجي اڳواڻ محمد بخش ڪورائي، قومپرست اڳواڻ ڪامريڊ نياز حسين پنور، جماعت اسلامي جي امير مولانا واحد بخش ٻٻر، شبير احمد ٻٻر، ڪامريڊ انور علي پنور، پيرا ميڊيڪل اڳواڻ راجا رفيق پنور. ليڊيز ونگ سماجي اڳواڻ حسينا لغاري، ارم عباس سولنگي، فنڪار ۽ ٻين خطاب ڪندي چيو ته سکر جي بهادر صحافي جان محمد مهر کي شهيد ڪيو ويو، سندس قاتل آزاد گهمي رهيا آهن، موجوده پيپلز پارٽي حڪومت ناڪام ٿي وئي آهي، فوري طور قاتلن کي گرفتار ڪري سنڌ جي صحافين مان بيچيني ختم ڪئي وڃي. صحافين چيف جسٽس سپريم ڪورٽ کان پاڻمرادو نوٽيس وٺڻ جو مطالبو ڪيو.